نی استاد ءِ کیسٹ الگ ہے نوں۔ الگ ہے۔ شروع کھڑی۔ مرشی جاوید خان ءَ، استاد جاوید جکھرانی ءِ کیسٹ آرتھگاں، ٹیپ گھرائیں تھے کیسٹ رکھنے واسطہ۔ اے تقریباً 180 کیسٹاں۔ استاد دردی لا آواز ہے نا۔ السلام علیکم، یا علی مدد، من شے وثی غلام قادر۔ مرشی جاوید خان ءَ، استاد جاوید جکھرانی ءِ کیسٹ آرتھگاں، ٹیپ گھرائیں تھے کیسٹ رکھنے واسطہ۔ اے تقریباً 180 کیسٹاں۔ جاوید جکھرانی ءِ پرسترانی واسطہ اے یک خوشخبری ہے، چاکہ ہمگے ہمگے قیمتی ئیں کیسٹاں جیکو شا ایشانی کلام پیدا ریل دورا ٹریکٹر وغیرہ میں کاشیا ماں پیدی مردم اشکو دیاں، اے نوجواناں را اے وقت اے کلام اشکو دیا نیاں۔ اے کل اے کیسٹ سائیں انمول آں۔ انمول ہے، زبردست۔ ودیک شاہ تو جاوید ٹھونک کت۔ زیرو کیسٹ صاحب، اے محمد حافظ بھائی ادا تحفہ کو، ما ایشاں مرشی ریکارڈنگ چالو کرا۔ غلام قادر برا تو اے کیسٹ آرتے تے۔ ٹیسٹی واسطے یہ فی الحال گندو رزلٹ تھر کا جگہ ہے۔ تمام دوستان اے ہر حالا ہے غلام قادر یکے۔ میں اے وقت کیمرہ مین عنایت حسین خان جکھرانی، جیکو تعارف ءِ محتاج نہ۔ نی استاد ءِ کیسٹ الگ ہے نوں۔ تو اے منی محبوب، اے منی سجن سائیں، ہم ترے جدائی، ہم ترے لمبائی جدائی کنی۔ اے تو شیشی صابر علی۔ جیو، جیو۔ جعفر آباد بیگاری ءِ فرمائش ہے، عبدل جمالی ہے۔ جی صاحب، جی۔ استاد دردی لا آواز ہے نا۔ شما اے زلف منا دنگا جنگا۔ زبردست۔ چاری چھمانی ادا پر۔ میں تھا کیسٹ ہے۔ اے کیسٹ سائیں حق بروہی پروڈکشن ہے۔ جی بروہی، جی بروہی پروڈکشن ہے۔ جی، جی، مرشد حسین شاہ عنوان۔ واہ، واہ۔ مرحوم مجید بگٹی شاعری ہے میں۔ سائیں، ایشی ہم بہترین ہے، میں پری پیارے سینئر شاعر ہے، میں فخر ہے، مثلاً بلوچستان ہے، مجید بگٹی صاحب ہے، بہترین ہے، ایشی ہم کلام ہے۔ مجید بگٹی ہے، زبردست۔ بہرحال کہ دو کلام تھی استاد مجید بگٹی ہے۔ باقی میں پری پیارے ہیں عبدالحکیم بنگلانی صاحب ہیں، فیاض جکھرانی، دومی بہترین ہے میں شاعر بلوچستان ہے، ایشی ہم موجود ہیں۔ واہ، واہ۔ زبردست ہے، رزلٹ شر ملے یار۔ جی استاد۔ ہاں سر۔ چوک بیائی مئی یار الا گھر ٹالانی گشی۔ دوستاں، ایک کیسٹ ریکارڈ۔